من خوجاев عبدالرحمن خواننده صنف هشتم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 48 ناحیه شاه منصور میباشم. شعر از استاد امینجان شکوهی. حرمت موی سفیدش. با نورش گرچه این خورشید خاور فرا گیرد جهان را سراسر نمیگردد ولیکن آن برابر بر این پرقوتی با مهر مادر. فقط مادر به هر گرما و سرما نشسته بر سری گهواره ما نکردم میژتک بنشسته شبها کلان کرد او چو جان بگرفته در بر وجودش چون به فرزند هست پیوند ورا خواند به خود جان و جگربند اگر خوری خلد بر پای فرزند دل مادر شود محزون مقرر برای فکر و یاد پر امیدش برای حرمت موی سفیدش با جان هم حرمت و عزت کنیدش نباشد تا که چشمش هیچ گهتر. آفرین. ما جشن‌های باستانی چند هزار ساله داریم. خیلی بله. نامبر کن. این چیرگان، سده، نوروز و مرگان میباشد. درباره جشن سده شعر میدونی؟ بله. مرحبا. سده جشنی ملوک و نامدار است. زی افریدون و از جمع یادگار است. زی هوشنگمان این سده یادگار بسی با چون او دیگر شهریار. درباره صلح شعر میدونی؟ بله. مرحبا. صلح بهار است بهار آورد رونق و شادی و برار آورد. صلح بود شرشره جوی آب صلح بود حسنی پر از آب و تاب صلح شکرخند لب کودکان صلح هماهنگ دل مادران. آفرین سرجان. عبدالرحمن جان همین از استاد عینی تنها یک کتاب مکتب کهنه رو میبینم. لحظه بسیار جالبی همین اثر به نظری تو کدام از همین رو بازگویی کنید. لحظه بسیار عجیب این اثر در همون لحظه است که وقتی که خلیفه استاد صدرالدین عینی رو همان خلیفه با همان استاد کلان آنها که وی در آن وقتا نه آنقدر خوب درس میداد در آنجا نه آنقدر خوب درس گرفته بود و پدرش با گفتی استاد صدرالدین عینی و در آن جا هم اومده است که پدرش از وی هم از استادش هم خوبتر میدونست و آن استاد صدرالدین عینی رو پدرش خوبتر یاد داد و وقتی که آن یاد میگیره در همان آخر وقتی که در آنجا اید می شود و در آنجا گوشتینگیری میکنن و یک مولا بچه در آنجا مسابقه میکنن و آن رو در آنجا با حساب ابجد آن رو مغلوب میکنن. بسیار خوب. همین گوشواره کرامت الله میرزا درباره چی است؟ گوشواره این یک پسر بچه است که وی پدر و مادر وی وفات کردن و وی دو خواهرچه دارد و برای همان چیز در خانه چیزی نیست که آنها استعمال کنند و برای این آن به بازار آن به سراغ نان میرود و در آنجا آن کاه یک مرد را میگیرد و آن مرد آن را لطوکو میکند و در این صورت وقتی که آن را لطوکو میکند و دهان و بینیش پوری خون میشود و انجامش گویید. انجامش وی در انجام میخواهد که گوشواره مادرش را که از مادرش از خدا رحمتی مادرش به وی میراث مونده است میخواهد که آن را فروشد ولی آن دلش نمیشود که آن را فروشد اینجا یک چون که از مادرش به وی میراث مونده است. خب گربه دنبوریده چرا؟ گربه دنبوریده از مؤلفش کی است؟ از استاد روشن رحمون. بله. چرا همین عنوان دارد؟ بیبی برای نبیره هایش شیر را میجوشد از گاه وقتی که در آن را میگذارد این گربه باشد آمده میخواهد که شیر را استعمال کند ولی بیبی باشد
мехоҳад ки онро занад ва аз пешаш як табар мебарояд ва бо табар онро зада думи гурбаро мебурад ва дар ҳамин сурат биби гурбаро думашро гирифта ва гурба зорию таваллуд мекунад ки думаро баргардонад. Биби мегӯяд не то ин ки ту шири маро барнагардонӣ ман думи туро намедиҳам ва гурба бошад ба назди гов меравад ва аз гов хоҳиш мекунад ки ба вай шир диҳад. Гов мегӯяд ман хеле гуруснаам, ту рафта ба ман алаф биёр ва вай меравад аз сари замин мехоҳад ба вай алаф биёрад. اینجا مار و کاسه شیر است. вақте ки мардум бемор мешуданд ба назди Абуалӣ ибн Сино мерафтанд ки дар он вақтҳо Абуалӣ ибн Сино ҳамаро ба дарди ҳама давое меёфт ва як марде рафт ва мехост ки ба дардаш даво ёбад, вале дар он сурат ба вай мард Абуалӣ ибн Сино нигоҳ мекунад ва ҳеҷ чизе намегӯяд ва он мард хело хавотир мешавад ва дилшикаста мешавад, ба хонааш бармегардад ва мегӯяд ки дарди маро Абуалӣ ибн Сино наёфтанд ва дар ҳамон вақт мехоҳад ки онро нӯшад то ин ки вафот кунад, вале вақте ки онро менӯшад соат ба соат он беҳтар шудан мегирад ва ба назди Абуалӣ ибн Сино меравад то ки гӯяд ки ман худам илоҷашро ёфтам ва Абуалӣ ибн Сино ба он менигаранд ва мегӯяд ту заҳри мори афиро аз куҷо ёфтӣ, чунки давои дарди ту дар ҳамин вобаста буд. Низоми Ганҷавӣ он рӯз ки 7 сола будӣ, чун гул ба чаман ҳавола будӣ, акнун ки ба 14 расидӣ, чун авҷ ба сар кашидӣ, ғофил манишин, на вақти бозист, вақти ҳунар асту сарфарозист. تشکر. یک غزل انتخابم غزل بخون. از استاد از شیخ حافظ شیرازی. خواهی کنی؟ اگر آن ترک شیرازی بیا بخون. اگر آن ترک شیرازی به دست آورد دل ما را، به خالی هندویش بخشم سمرقند و بخارا را. بده ساقی می باقی که در جنت نخواهی یافت، کناری آب رکناباد و گلگشت مصلا را. فیغان که لولیان شوخ شیرین کار شهر و شوب، چنان بردند صبر از دل که ترکان خان یغما را. زی عشق ناتمامی ما کمال یار مستغنیست، با آب و رنگ و خال و خط چه حاجت روی زیبا را. من از آن حسن روز افزون که یوسف داشت دانستم، که عشق از پرده عصمت برون آورد زلیخا را. اگر دشنام فرمایی وگر نفرین دعا گویم، جواب تلخ می زیبد لبی لعل شکرخا را. نصیحت گوش کن جانا که از جان دوستتر دارم، جوانانی سعادتمند پند پیری دانا را. حدیث از مطرب و میگوی و روز دهر کمتر جو، که کس نکشود و نکشاید به حکمت این معما را. غزل گفتی و در صفتی بیا و خوش بخوان حافظ، که بر نظم تو افشاند غزل عقد ثریا را. کتاب شعری کی است؟ کتاب شعر از نومان رازی. کنید. بر من سبق داده کتاب، گل در طبق داده کتاب، آرزوی شیرین مرا از هر ورق داده کتاب. تو همدمی روز منی، دو بول پرواز منی، در خانه و در مکتبم هم صحبت روز منی. از جان عزیز دارم تو را، از کف نمیمونم تو را، بر من که میبخشی سرور پیوسته میخونم تو را. یعنی فانوسی باغ شعری کی است؟ شعر از یوسف جان احمدزاده. کنی؟ تخم کدو شیناندم، لب جو شیناندم، کدوی ما کلان شد، فانوسی باغمون شد. افندی از استاد عبدالملک بهاری. کنی؟ از کارهای افندی حیران شدم میخندی، یک لنده صابون رو او حلوا گفته گزیده است، از درد عشقم هر سو وای گفته دوید است. کالوشی نپنم رو زورق چه گمان کرده است، آن رو به آبی دریا آهسته روان کرده است. عصای دویش رو
аз пак гуфта дамондааст, то би ҳамсояашро тарбут гуфта каф фондааст. аз корҳои афандӣ ҳайрон шуда механдӣ. шеър аз устод бобо ҳоҷӣ, کنی тоҷикистон. доман кашида як сӯ кӯҳи ҳисор бинам, рӯ раҳу лаби ҷӯ сарву чинор бинам, ширин ба мисли қанд аст ангури истарафшан, хотир мудом банд аст бар тути ванҷу рӯшон. бой аст хоки кӯлоб, таърихи бостонаш, дар сина дил шавад об аз рақси духтаронаш. ин сарзамини зебо, ин кони дури ғалтон, машҳур шуд ба дунё ба номи тоҷикистон. لطیفه латифа ду хар. боре марде ду хар дошт ва харҳояшро ба об додан мебурд ва як хараш об хӯрду гурехт, дигараш нохӯрда гурехт ва мард ба деҳае даромад ки онҷоро тамоман намедонист ва пурсид, дар ин ҷо ду хар дидед? Чӣ хел харҳо? Як хари обхӯрдагӣ, як хари обнахӯрдагӣ. Пасандоз. یعنی марде каме пул дошт ва мехост пасандоз кунад. ба болои дарахте ба як азобе баромад ва дар он ҷо пулашро гузошт. як марде онро дид ва баъди рафтани он рафта пулро аз ҳамон ҷо гирифт ва гуфт ва онро гирифту баъд мард дар як вақт мардро каме пул лозим шуд ва мехост ки гирад. дар он ҷо он марде ки он пулро гирифта буд, ба ҷои пул дар он ҷо саргини уштур монда буд ва он марде ки мехост пулро гирад ва рафта дид ки ба ҷои пул саргини уштур аст ва гуфт, ман ба ин ҷо баромада наметавонам, чӣ хел уштур баромадааст. انتخابان یک چیستان بگو аз ҳама болост ӯ шоҳи либосҳост. ӯ چی بودای؟ кулоҳ کلاه бошад дароз умр, напӯшӣ дар по пӯшӣ мешавад, умракаш кӯтоҳ. ҷавоби чистон пойафзол мебошад. یک ضرب المثل گویو یک تا تزگویک зарбмасал дер ояду шер ояд. муш аз гурба, гурба аз саг, саг аз паланг, паланг аз фил, фил аз муш метарсад. муш аз гурба, гурба аз саг, саг аз паланг, паланг аз фил, фил аз муш метарсад. муш аз гурба, гурба аз саг, саг аз паланг, паланг аз фил, фил аз муш метарсад. قبول سلامت باش баргу совзи мо китобу ҳикмат аст, ин ду қувва эътибори миллат аст. ҷураева зуҳра ҳастам, хонандаи синфи ҳафтуми литсеи рақами 4 барои хонандагони болоёқати шаҳри Душанбе. мехоҳам шеъри Али Бобоҷонро қироат намоям. забони мо чу дарёи дамон аст, ба қаъраш гавҳари тобон ниҳон аст. забони тезубурро тарзи алмос, силоҳи даҳргири тоҷикон аст. забони рӯдакӣ устоди маънӣ, насими бӯи ҷӯи мулиён аст. забони безаволи шоҳнома, забони дар маъонӣ достон аст. забони бедилу фарҳанги дониш, забони айнии ширин баён аст. шунав лафзи камоли нуқтадонро, ки софу тоза чун оби равон аст. забон ояд ба кас бо шири модар, забони мо ба ҷисми мо чу ҷон аст. از نویسندگان معاصر تاجیک چیها مطالعه کردی؟ هم معرفشان را گویی هم کتاب را؟ аз нависандагони муошири тоҷик Садриддин Айнӣ, Тасиб Усибиён, Сотим Улуғзода, آهستگاه بزن گفتم آهستگاه Сотим Улуғзода, Саргузашти Собир, Ман гунаҳкорам аз Ҷалол Икромӣ, Пуло Толис Тобистон, Духтарак, Мурчаяк, мутолиа намудам. Асафия Носир Дарси ҳисоб, Ғани Ҷуразода Рахсеб, Азизи Азиз Донишманд ва Девдарахт, Маҳбуба Неъматзода Боғи Шамол, Маҳбуба Неъматзода Боғи Шамол, Насим Раҷаб як пиёла ҳеҷ гап не ва Насим Раҷаб як пиёла ҳеҷ гап не, Ҷура Ҳошимӣ шеърҳо, نسیم رجب Насим Раҷаб як пиёла ҳеҷ гап не. نقل کنی ها зирӯз ба хонаи мо дӯстам Карим омада буд. ӯ ба ман як фокуси нав ёдгирифтаи худро ба ман нишон дод. яъне дар таги пиёла коғазро мемонд, яъне дар таги пиёла коғазро мегузошт ва онро оҳиста аз тагаш мегирифт ва пиёла аз ҷояш намеҷунбид. ман хостам ки ин фокусро ҳам ман ёд гирам. баъдан ман як пиёларо шикастам. дӯстам ба ман гуфт ки ҳеҷ гап не, як пиёла ҳеҷ гап не. ман то ёд гирифтанам 2 пиёларо шикастам. ман ҳам хостам ба додарам ин
фокусро нишон диҳам. Додари ман то ёд гирифтанаш 4 пиёларо шикаст. از نویسندگان جهان کیا مطالعه Аз کردید؟ нависандагони ҷаҳон Соловей золотым горлышком китайская сказка, 3 кресла серебряно-золотой бриллиантовой итальянская сказка ва английская сказка. Инчунин мумуро аз худ кардам ва инчунин достон аз Александр Сергеевич Пушкин. از پوشکین شعر میدونی؟ Достони у лукоморья дуб зелёный. У лукоморья дуб зелёный, золотая цепь на дубе том. И днем, и ночью кот ученый все ходит по цепи кругом. Идет направо, песню заводит, налево сказки говорит. Там чудеса, там леший бродит, русалка на ветвях сидит. Там на неведомых дорожках следи неведанных зверей. Избушка там на курых ножках стоит без окон, без зверей. Там лес и дол виденный полный. Там о заре прихлынут волны. На берег песочный и пустой. И 30 витязей прекрасных. Чердой из вод выходит ясных. И с ними дядька их морской. Там королевич мимоходом пленяет грозного царя. Там в облаках перед народом через леса, через моря колдун несет богатыря. درباره جشن ساده شعر میدونی؟ Сада ҷашни мулуки номдор аст, зи афродуну аз ҷам ёдгор аст. Меҳргон бар ёрон меҳро фирист, шодмониҳо ба ғамгусорон фирист. Хонаи моро пур аз меҳмон кун, хони моро неъмати алвон фирист. درباره نوروز наврӯз шуду лолаи хушранг баромад, булбул ба тамошои дафу чанг баромад. Мурғони ҳаво ҷумла бикарданд парвоз, мурғи дили ман аз қафаси танг баромад. наврӯзу навбаҳорон дар пушта лолазор аст, селаи турнаробин дар осмон қатор аст. درباره صلح و وحدت ҳамватан ҳестайму хурсандем, ҳамдилему реша пайвандем, бо тамоми мардуми дунё ҳамтану ҳамҷону хурсандем. ваҳдати мо ифтихори мо, ваҳдати мо ифтихори мо. درباره آب شعر میدونی؟ аз кӯҳи баланд ҳаст равон оби душанбе, тар карда лаби ташналабон оби душанбе. ҳарчанд ки ҷорист ба сад асру замонҳо, бо ёди ватан монда ҷавон оби душанбе. درباره صلح و وحدت شعر میدونی؟ хонаи умеду дунё кишварам, кишвари паҳновару бахтоварам. зин саодат сар ба гардунҳо барам, ҳофизи озодии меҳро барам. месароям сулҳро дар сози сулҳ, то шавад дунё пур аз овози сулҳ. تن آدمی شریف است به جان آدمیت. همین غزل رو انتخاب کردیم. тани одамӣ шариф аст ба ҷони одамият, на ҳамин либоси зебост нишони одамият. агар одамӣ ба чашм асту даҳону гӯшу бинӣ, чӣ миёни нақши девору миёни одамият. хуру хобу хашму шавқат шағаб асту ҷаҳлу зулмат. ҳаявон хабар надорад зи мақоми одамият. вагар одамӣ набудӣ ки асири дев гаштӣ, ки фаришта раҳ надорад ба мақоми одамият. агар аз дарандахӯӣ зи табиатат бимерад, ҳамар умр зинда бошӣ ба равони одамият. غزل رو به غلط میخونن. با یکو غزل میدونی از سعد شیروزی؟ бале, бигзор то бигирам. مرحمت. бигзор то бигирам чун абр дар баҳорон, ка санг нола хезад рӯзи видои ёрон. ҳар ку шароби фурқат рӯзе чашида бошад, донад ки сахт бошад қатъи умедворон. бо сорбон бигӯед аҳволи оби чашмам, то бар шутур набандад маҳмил ба рӯзи борон. бигзоштанд моро дар дида оби ҳасрат, гирён чу дар қиёмат чашми умедворон. чандин ки баршумурдам аз моҷарои ишқам, دروغ مصلحت آمیز به از راست فتنه انگیز. подшоҳеро шунидам ки ба куштани асире ишорат кард. бечора дар ҳолати намведӣ подшоҳро даштном додан гирифт. чунон ки сақат гуфтанд ки гуфтанд, вақти зарурат чун намонад умед, даст бигирад сари шамшери тез. подшоҳ пурсид, чӣ мегӯяд? яке аз вузарои некмаҳзар гуфт, мегӯяд подшоҳи мо одил аст ва бахшандаи гуноҳи мардум аст. подшоҳро хушаш омад ва аз сари хуни ӯ даргузашт. вазири дигар ки муқобили ӯ буд гуфт, абнои ҷинси маро нашояд дар назди подшоҳам ҷуз ба рости сухан гуфтан. ӯ шуморо даштном дод ва хато кард. подшоҳ фикр карду гуфт, маро дуруғи писандтар омад аз он рости ки ту гуфтӣ. беҳуда нагуфтаанд, дуруғи маслиҳатомез беҳ аз рости фитнаангез. بسیار خوب. بیاید از بوستانم پرسیم. من درباره خاتم تای. бале, خب
шунидем ки ҳотами той як аспе дошт, аспи зебо ҷасур ва монандаи ӯ дар ҷаҳон дигар ин хел асп мавҷуд набуд. Подшоҳе хост ки саховатмандӣ ва бузургҳиматии ҳотами тойро санҷад ва дарбориёни худро ба хонаи ҳотами той мефиристад ва аз ӯ ва аспашро хоҳиш менамояд. Чун дарбориён ба хонаи ҳотами той мераванд, ҳотами той онҳоро бо хурсандӣ пешвоз мегирад ва ба онҳо кабоб пухта меорад. Баъд аз он ки онҳо хӯрдан ва сари мақсад омаданд, мегӯянд: моро подшоҳамон равон кардааст ва аспи шуморо мехоҳад. ҳотами той лабханд заду гуфт: ин аспе ки шумо мехоҳед, ман навакак барои шумо кабоб карда шуморо хӯрондам. خب یک حکایت دیگر از وای حکایه ملک محمود سبکتگین ها бале, کنی маҳмуди сабуктагинро ба хоб чунон дид ки ҳама аз вуҷуди ӯ рехта ба хок яксон шуданд ба ҷуз чашмонаш ки дар косахонаи сар давр мезаданд. таъбирҷӯёни хоб дар таъбири хоб дар натавонистанд таъбири хобро биёбанд. ғуломи хидмат ба ҷой оварду гуфт: ҳанӯз нигарон аст ки мулкаш ба дигарон аст. از همین بالتا артиқов شما چی خواندید؟ писарак ва نویسنده خوب бузғола, ғурури як зан, буду шуд 83 син باز ва инчунин афсонаҳо ва таътил. تعطیل پولیس ها خوب همین یک با کلان کرده ات رحمت ба калон кардаат раҳмат. рӯзе ду писарак дар сайри роҳ менишастанд ва дар ҳавои гарму сӯзон ки дар роҳ дигар ҳеҷ кас набуд, ҳардуи онҳо нишаста хокбозӣ мекарданд. ногаҳон марди мусофире омад ва аз онҳо пурсид: писарҷон, як коса об биёр. писараки дигар ки модараш фарёд карда буд ба хонаашон рафт ва он писар чун вай об оварда намехост, баҳона ҷуста гуфт: ман об меовардам, вале дар хонаамон коса надорем. мусофир гуфт: дар сатил ҳам орӣ мешавад. писарак гуфт: ин хел ҳам меовардам, вале сатили мо сурох шудааст ва ин хел оварда намешавад. ва ногаҳон мусофир гуфт: хай майлаш, ҳамин хел мегардам. ва ногаҳон дид ки дӯсти ӯ як коса дар даст об оварда истодааст. мард то қатраи охирин обро нӯшид ва гуфт: ба калон кардаат раҳмат. ва дӯсти ӯ бошад, аз ин феъли худ шарм дошт. زنی دادخواه و سلطان محمود зани додхоҳ ва султон маҳмуд дар деҳаи як зани пиронсоле менишаст ва дар вазири ва раиси деҳаи онҳо хеле марди золим буд ва ба ҳама зулму ҷаҳл мекард ва ба хонаҳои мардум рафта чизҳои онҳоро мегирифт, мардуми қашоқро азоб медод. ва вақте ки зан аз ин кори ӯ безор шуда буд, яъне баъдам ба назди султон меравад ва мегӯяд ки ҳамин хел корҳоро вазир мекунад, вале султон маҳмуд мегӯяд ки бира ба вай бигӯ ки ин корҳояшро накунад ва ин با دادش میرسن бале дар охир ба гапи пиразан ба додаш мерасанд. تشکر همین از غفور مرزا چند داستان از زود کرده ای достони достак ва гунҷишкак гӯям. آفرین کنی از گنجشکک یک پاره якта гунҷишкак будааст, пешонеш қашқа будааст, гӯши чапаш хоридааст, як ҳафта барф боридааст, барфи калон боридааст, як қадиман боридааст. гунҷишкак гӯш намондааст, гӯш наюташ намондааст. бечора ин су рафтааст, бечора он су рафтааст. ин су равад донане, он су равад донане. ҳама зери барф мондааст, барф ҳамая пӯшондааст. آخرش این خانه رو ин хонаро медонӣ, ҳар гаҳ ки гӯш намонӣ, ба тиреза тақтақ зан, хайр е гунҷишкаки ман. بسیار خوب خب از باقی رحیم زادم این داستان چشمش علا شدم میدونی آخرش گفته میتوانی охираша қаҳрамон зери по шуд, ана чашмаш ало шуд. аз турсунзода якта шеъри барои бачаҳо бахшида. баҳор омад, садои булбул омад, насими фораму бӯи гул омад. либоси сабзро саҳро ба бар кард, кулоҳи сабсафед олу ба сар кард. кифоя. ана як шеъри дигар мегӯям, муаллифашо мегӯӣ: гирияи ҳарфҳо. аз Гулназар Келдӣ. Кани дар тани чанор навишта ансор, ҷон модари ман, тоҷи сари ман. бо айби ансор аз тани чанор, чакчакад об монанди зардоб. эй ҷура ансор, ин чӣ кабу кор, бо модари худ, тоҷи сари худ. баъд инҷа ки калон
در فکر بندم از صبح تا شام مؤلفش مؤلفش رحمت نظری رحمت نظری کنی در فکر بندم از صبح تا شام نینی کلان است یا اینکه بابام، زیرا ببینید نینی خندان مانند بابام دارد دو دندان. تشکر. بوی نان کوچه پر از بوی نان، جوچه پر از بوی نان، رهگذران بوی نان، پیر و جوان بوی نان، رسته گل بوی نان، دسته گل بوی نان، وحزی کجا بوی نان، بویه که دل جوی نان. مؤلف یوسف جان احمدزاده. چند تا لطیفه میدونی خواهر جان؟ لطیفه زیاده از 20 تا. در درس کسب و هنر معلمه به دخترها وظیفه داد که بوتربراد پزند. بعدن رحیمه بوتربراد خود را میپزد و میگوید معلمه من تیار شدم. بعد معلمه میگوید کنی اکبر خورد. افندی در پشتش چهارمغز رفته ایستاده بود و ناگاه در کوچه با بچگان واخورد. بچه ها پرسیدند در خلطه چی داری؟ گفت اگر کسی یابد که در خلطه من چیست به او یک دانه چهارمغز میدهم. بچه ها گفتند چهارمغز. افندی به خود گفت کدام به عقل این را به شما گفت؟ چند تا چیستان میدونید؟ چیستان زیاده 20 تا. گندمک را که خورده است، موش و برنج که برده است، خلطه را کرده شکاف، این کیست این به انصاف؟ جوابش موش می باشد. درختی سبزی زیبا بچه ها جهان را در گردش بازی کنند، بابا را راضی کنند. خین ارچه. بله. در زمین 100 تا، در آسمان 1 تا. تزگویک گو خواهر جان. تزگویک. از یک دره سیب آمد، از یک دره سیل. از یک دره سیب آمد، از یک دره سیل. از یک دره سیب آمد، از یک دره سیل. از یک دره سیب آمد، از یک دره سیل. وها بازد بسکتبال والیبال. وها بازد بسکتبال والیبال. وها بازد بسکتبال والیبال. وها بازد بسکتبال والیبال. ضرب المثل گیدو. ضرب المثل. مسافر هر کجا افتد وطن را دوست می دارد که بلبل در چمن افتد وطن را دوست می دارد. سرت را هم برند راست گوی. آفتاب را با دامن پوشانیده نمی شود. تشکر یک جان. سلامت باشید. جان در تن مردی به ادب لرزان است، صد جان دهی ادب خری ارزان است. از بی ادبی کسی به مقصد نرسید، زیرا که ادب تاج سر مردان است. خیرالله و فیضگل هستم، خواننده صنف 5 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 53 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه. من زیاده از 500 شعر، 400 حکایه و افسانه، 220 کتاب، 100 غزل، 70 رباعی، 150 لطیفه، 150 ضرب المثل، 100 چیستان، 80 تزگویک را از بر نمودم. این چنین از آثار شفاهی، افسانه و شعرها را از یاد نمودم. سراول میخواستم برآمد خودم را از یک شعر استاد علی محمد مرادی آغاز نمایم. نام شعر مشت باید بود. تا بکی پهلوی هم از هم جدا، ناتوان مانند انگشت باید بود. در جهان مشت زوران مشت باید بود. سخت نامرد است خصم و حیله پرور، میزند از پشت خنجر، همدیگر را پشت باید بود. نه به هر ضربه باید مثل دف نالید، نه به هر آهنگ مثل پیپکی تنبه رقصید، نه به هر یک نغمه در ارغشت باید بود. موش خور نه، موش زور و مشت باید بود. من از استاد صدرالدین عینی کتاب‌های یادداشت‌ها قسمی 2، پوستی آدینه، پوستی یتیم، تأسیب سیبیان، مکتب کهنه، احمدی دیوبند. از استاد ابوالقاسم فردوسی شاهنامه در گزارش ساتیم اولوق‌زاده. از اکابیر شریفی کتابی کاری امروزه رو به فردا مگذار، سرودی صلح، حکایه ها، امک میلیسه، گنجشکک یک رو، روزی تولدی بیبی. از عبدالستاری رحمان کتابی توبه، کتابی آبرویم رو مریزان، کتابی رساوی چیردست. از یوسف جان احمدزاده خروسک تاج بر سر، ابری سفید، آفتابی سرند. از کرامت الله میرزا آدمی نغز گوشواره، از لطافت کنجه و مرچه‌کی بد نفس. از گلچهره محمدیه و 4 حکایه، یکی بود یکی نبود. جشن‌های ملی داستانی قدیمی داریم. ما 4 جشن ملی داریم: سده، نوروز، تیرگان، مهرگان. سده یکی از جشن‌های قدیمی ما می باشد. اساسگذار جشن سده این شاه هوشنگ می باشد. روز شاه هوشنگ با همراه یار و دوستانش به صحرا می رود. در آنجا چیزی سیاهی دراز را می بیند که از چشمانش خون و دهانش پردود بود.
سنگ را میگیرد و میخواهد که همان چیز سیاه را نابود کند، اما سنگ به چیز سیاه بر نخورده به سنگ دیگر بر میخورد و شراره پدید میآید. از همان زمان آدمان جشن سده را تشکیل نمودند. از همان زمان آدمان فهمیدند که آتش تاریکی را روشن، خم را پخته، سردی را گرما و از حیوان ها محافظت می نموده است. از شاهنامه که این نقل کرده کی بود است؟ اساسگزارش در زمانش کدام شاه بود است؟ شاه هوشنگ. آفرین دختر جان. از خیلی برای- عزیزا. شعر میدین درباره جشن بله. سده؟ کاری؟ شعر از استاد مهرالدین صبوری. مرحبا. گلی آتش پیامی لاله‌زار است، نسیمی مژده‌ای از نوبهار است. زمین آماده بیدار گشتن، لبی دامانی برف آبشار است. صدا جشن ملوکی نامدار است، زی افریدون و از جم یادگار است. فروزان شعله آتش به یک سو، به یک سوی دیگر خانه تکانی. نشسته کودکان در گرد آتش، بی آرایند بزم شیرخوانی. صدا جشن ملوکی نامدار است، زی افریدون و از جم یادگار است. سری صحرا برآید مرد دهقان، بسازد نرم خاکی کشتزارش. که تا فصل بهار آماده گردد، زمینی خفته در خواب بهارش. صدا جشن ملوکی نامدار است، زی افریدون و از جم یادگار است. شکوه از فیض استقلال خیزد، زی آتش شعله اقبال ریزد. و یاد داریم شعر عنصری را، شکوه و شوقت و فیض دری را. صدا جشن ملوکی نامدار است، زی افریدون و از جم یادگار است. درباره تیرگان هم شعر میدونی؟ از برای تیرگان من معلومات میدم که مرحمت کاری. تیرگان یکی از جشن‌های قدیمی ما می باشد. اساسگزاری جشن تیرگان این آرش کمانور می باشد. ما باز جشن تیرگان را جشن آب هم گفته می توانیم، زیرا در همان جشن تیرگان از همین بازی های آب با همراه با آب بازی می نمودن. از قبیل همین بازی هایشان از قبیل آب بود، یعنی شیناوری می کردن، آب پاشی می کردن، آب بازی می کردن. ما جشن تیرگان را در 21-22 های ایون جشن میگیریم. در همین 21-22 های ایون یعنی همین جشن تیرگان از همه روزی درازترین و از همه شب کوتاه‌ترین می شود. اساسا در یک سال دو اعتیدال می شود، یعنی اعتیدال تیر ماهی و اعتیدال بهاری. اعتیدال تیر ماهی در جشن مهرگان راست می آید و اعتیدال بهاری باشد در جشن نوروز. یعنی اعتیدال معنایش این است که برابر شوی، یعنی دو در جشن مهرگان و در جشن نوروز دو بار در یک سال دو بار شب و روز برابر می شود. از تیرگان به مهرگان رفتی، به نوروز رفتی، خوب کردی. شعر از استاد جورخان زاده. نوروزی دیار آمد، پیغامی بهار آمد، در موسمی کار آمد. نوروز مبارک باد، نوروز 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 مبارک باد. هم زیبی چمن نوروز، هم زیبی وطن نوروز، در دشت و دمن نوروز. نوروز مبارک باد، نوروز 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 مبارک باد. افسانه های خوانده‌ات رو نام برکن. افسانه خلق تاجی یا افسانه که حکایه ها؟ افسانه های خلق تاجی. علی بابا و چهیل رازن، علاویدین و چراغ سهنا، عقل و طلا، باقی و ساقی، بلبلک سرگشته، جن و جادوگر، ماهیگیری حاضر جواب، ماهیگیر و ماهیچه. چیستان بدانی؟ بله کنی چند تا چیستان ایجاد کردی؟ من زیاده 100 چیستان از جانم دارم. هست یک پهلوانی هیبتناک، آهنین جسم و آهنین پوشاک، اسب نیو به تاختن چقان، اشتر نیو ولی برکشان، گاو نیو زمین میراند، نام این چیز را کی میداند؟ کنی چی بوده است؟ تراکتور. آفرین. باز کنی؟ سر کردم و سر کردم، رسیدم و دور کردم. جواب این تو. باز. شکلش مانند گرده، لذت میبری خورده. جواب این لبیو. آفرین. میشود تولد آن، رهگرد و به استخوان. جواب این دود. یک حکایه خوبان گپ زنید. نام حکایه ابراهیم ابن سلیمان. وقتی که عباسی ها اموی ها را سرنگون کردند، در کجایی که اموی ها را میدیدند میکشتند.
ابراهیم ابن سلیمان که یکی از همین اولادهای اموی ها بود روز به بالای بام میبراید و در از بالای بام میبیند که سربازان عباسی ها چطور دهشت‌آور هجوم میآوردند و از پیششان کدام اموی هایی که میبرآمد آنها را میکشتند. او به شهر کوفه میگریزد، در آنجا سرای میبیند و به درون سرای میدراید و مردی را میبیند در بالای اسب و در پیشش تیر و کفان و در دستش گرزه بود و میگوید ای جوانی خوب مرا پنهان دار، زیرا عباسی ها به قصد کشتن ما هستند. آن مرد دلش به این میسوزد و میگوید میلش و هر روز همان مرد ابراهیم ابن سلیمان را نگاه بین میکرد، به او آب و نان میداد. اما مرد یک خصلت داشت، هر روز با تیر و تفنگش زود از خانه میرفت و باز برگشته میآمد. روز ابراهیم ابن سلیمان به او گفت هی رفیق، چرا تو اینقدر زود با تیر و تفنگ می روی و باز گشته می آیی؟ آن مرد گفت مردی هست با نامی ابراهیم ابن سلیمان که پدری مرا کشته است، میخوام قصاصم را از او بگیرم. ابراهیم ابن سلیمان سخت ترسید و گفت من هستم همان مرد. آن مرد خنجر از غلاف برکشید و به طور سریع ابراهیم ابن سلیمان گذاشت و دلش نشد او را بکشد و گفت نه، من تو را نمی کشم. با اون دنیا که رفتی پدرم خودش قصاصش را می گیرد و همین قبل را گفت و برای او تنگه و دیناری زیاده را داد و او را از خانهش برون کرد. جوان مردی بیاموز، زی مردان جهان مردی بیاموز. درون از کین و کینجویان نگه دار، زبان از تن بدگویان نگه دار. از رودکی همین هیچ شادی نیست در این جهان، برتر از دیداری روی دوستان. هیچ تلخی نیست در دل تلختر از فراق دوستان پرهنر. چاگاه شو دختری گژدهم که سالاری آن انجمن گشت کم. غمین گشت و برزد خروش بدرد، برآورد از دل یکی باد سرد. یکی از قهرمانای اساسی همین اثر کی است؟ گردآفرید. گردآفرید، رستم، سهراب، سهینه. گلی خوشبوی هست سادی. بله. انتخابی تو کنی؟ گلی خوشبوی در همان روزه رسید از دست محبوبی به دستم. بدو گفتم مشکی یا عبیری که از بوی دلاویزی تو مستم. بگفتا من گلی نوچیز بودم ولیکن مدتی با گل نشستم. کمالی هم نشین بر من اثر کرد وگرنه من همان خاکم که هستم. از کدام شعر رو تو بیشتر شعر از خود بر کردی؟ از صدرالدین عینی، میر سعید میرشکر، موجوده حکیموه، محبوبه نعمتزاده، گلچهره سلیمانی، نریمان بقازاده. قریب از همه شعر رو ها؟ بله. انا از همین استاد عینی کدام شعرشون بخوایی بخوانیم یک پارچه؟ نان. لبای؟ میخوام شعر نان رو برایستان. بودم اول گندمی باغی بهشت، رسته از آب و گلی عنبر سریشت. ناگه افتادم به انباری جهان، بارها در چاه گردیدن نهان. پس از این در خاک زارم کاشتن، بی انیس و منیسم بگذاشتن. ناله می کردن که ای پروردگار، رحمت بفرست و از خاکم برار. حق به لطفم روزی دیگر بداد، وزنم فی روزی دیگر بداد. سرکشی آغاز کردم از غرور، دلبری می کردم از نزدیک و دور. باد قهر بر سری سبزم وزید، شد جوانی نوبتی پیری رسید. سر جدا کرد از تنم دهقان بداس، کاه پوشیدم بپیشیدم پلاس. چی در کار؟ او چما رو جون گفتید، نوری دو چشمان گفتید، ماهی یگان نگفتید، چراغ خواه نگفتید. این قدر نامی بسیار برای من چی در کار؟ بای سیاه رو بخوان؟ بای سیاهی پولدار، از پول و نفوشار، از خوردن خونی فقیر هیچ نگشته ای قرار. این بای بلغانچگی نان میداد یک پرچگی، دستیارش پرتاو شده است از جهتی بنانی. یادداشت قسم یک و دوش ما مطالعه کرده. بله. خب بیاید همین تو
توتاپاشا کی بود؟ توتاپاشا این یکی از همون کمپیرانی همان دهه سوکتره بود که بسیار بچه ها برای زور رفته خواهش میکنن که برای ما افسانه گوید. توتاپاشا بسیار افسانه ها رو باز ایلاوه کرده برای ما میگفت. ما او رو خیلی دوست میداشتیم. من همین یک پسر عمک دارم رونای ابراهیم خواجه. از نامی همه عینی گفته ایستاده ده؟ بله. در کتاب چی خیلی نوشته شده باشد این کس همه خیلی نقل میکنه. خب یک پسر عمکی داشتم با نام ابراهیم خواجه. روز مادرم شیر برنج پختن و با یک کاسه به من دادن که برده به همون توتاپاشا دیم. زیرا توتاپاشا هیچ کس نداشت. او یک خانه فقیرانه داشت که یک همین لختک نمد داشت که بالشتار دو بالش را مانده میانش خیلی خم بود. به همون روی دو بالش خواب میکرد. من شیر برنج را گرفته به نزد همون توتاپاشا رفتم و گفت که خدا را شکر همین شیر برنج را آوردی. خیلی گرسنه مانده بودم. از گرسنگی خوابم نبرده بود و که شیر برنج را خورد. از کجای ابراهیم خواجه پیدا شده گفت التماس برای من حکایه بگوید افسانه گوید. اما تشکر نقل میکنی. اکنون درباره همین روزگیری عینی نقل کرده میتوانی؟ بله. مرحمت. مادرم مرا بسیار میگفت که من روزه بگیرم اما من نمیتوانستم. روز ما روزه گرفته بودم و مادرم برای من در خانه جایگاه پرداخت تا اینکه خواب روم و روز را نفهمم. من خواب رفته بودم ناگه بیدار شدم. مو خیلی شکمم نخورم و خیلی گرسنه مانده بودم. ناگه دیدم که با کوزه مادرم در دهان تریزه شینی توت وقتی پخته بود در همه جا کشال کرده بود. زود همه جای خانه رو دیدم که هیچ کس نبود. زود نو شکسته در بغلم گنجاده از همون شیرینی توت خوردم و شکمم رو کمی آرام یافت و من به بیرون برآمدم. مادرم تنها من رو نصیحت میکرد که اگر من روزه گیرم هر روز برای من یک تنگه میدهد و من به سعی درویش آباد میروم. همین طریقه من همین قدر روزه که گرفتم یگان تاش اساسا روزه نبود. من همش خوردم و مادرم گفته که همین در یک ماه اقلا تو 3 روز بگیری کفایه است. من هر روز به تو یک تنگه میدیم و تو میتوانی به سری درویش آباد بروی. روزگیری رو یاد گرفتن یا نه؟ نه آنها فقط روزه رو میخوردن. وقتی که کلاشتم پس یاد گرفتم. میدونید ضرب المثل شما کنی؟ مردی بی عمل زنبوری بی عصب گل خواهی از خور مترس. اگر گربه گوش نیابد نگوید امروز رمضان است. در نداری دربان چی میکنی؟ علم آموختن و چهار و بوسیزان گفتن برابر است. زمین سخت آسمان بلند کلچه را حکیم خورد کلتک را یتیم. بیا تزگویه که کنم میگم. دیده ای رو دید کرد با قلنگش زیر کرده دیده رو نادید کرد. دید بان در رو دید کرد با قلنگش زیر کرد دیده رو ندید کرد. دید بان در رو دید کرد با قلنگش زیر کرد دیده رو ندید کرد. موش از گربه از سگ از پلنگ از فیل از موش میترسد. موش از گربه سگ از پلنگ از فیل از موش میترسد. موش از گربه سگ از پلنگ از فیل از موش میترسد. اکنون یک شعر در وصف پیشوای ملت. مرحمت. شعر از استاد بازار صابر. نام شعر سنگری سنگین استقلال. کرسیت از پرتهی مکتب منبرت از زرزه دهقان. پای اندازد به محفل ها هر قدم از پرده دل ها. پیشوای ملتی زردوشت پیشوای ملتی مزدق پیشوای ملتی واسه پیشوای ملتی عینی. جانشینی آل سامان قهرمانی تاجیکستان. از دمی آتش گذشتی چون سیاووش کردی آتش را تو خاموش. از سری سرحد گرفتی هر فراری را در آغوش. جنگ را کردی فراموش. از 2 سر هیکل تراشان هیکلت را می تراشند. هیکلت را می گذارند با قرار قصر وحدت. هیکل والای برقت سنگری سنگین استقلال چون پدر سالار ملت. پایگاهی دولت را کرده کفشید بستکار نقب انزاب بستکار نقب شرشر بستکار نقب شهرستان بستکار 4 مغزک بستکار گیسی راغون. همچو چویل همچو پولاد پایدار همچو آهن استوار. آفرین تشکر.